دو حضور وارث زمانہ علیہ الصلوۃ والسلام، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم كن حجت ابن الحسن صلواتك علیہ وعلا ابیہ فی ارض ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم حافظہ وقاعد ودلیل ارد گدوان فیہا طویلا یا رب محمد و محمد، عجل فرج آل محمد، اللهم صل على محمد و آل محمد صلوات. حکم دیتا میل جی قصیدہ بزرگاں دا پڑھ دے میں، ایک قصیدہ میں تے میرے سوزی پڑھ دے میں، اگلا قصیدہ تانوں نہ رلا کے پڑھنا ہے، پچھلے پڑھ سا سر دے ویسے میں نہ اپنا عقیدہ چاچن دا حکم دیتا میل جی، حالا روح نال سنا سا جی، قصیدے مرتلا دی شان دے جگنو سنا دے وا، قصیدے مرتلا دی شان دے جگنو سنا دے وا، قصیدے مرتلا دی شان دے جگنو سنا دے وا، قصیدے مرتلا دی شان دے جگنو سنا دے وا، قصیدے مرتلا دی شان دے جگنو سنا دے وا، قصیدے مرتلا دی شان دے جگنو سنا دے وا، مل کے ہاتھ بلند کر کے بولو حیدری، اب تو یا علی نہیں آکھا وترل ونجو حیدری، قصیدے آفرت اتنے وسیعت دسنی تنی بھی قصیدے، توجہ ہے بابا، آئے گھٹے گھٹے بیٹھے ہو جا جا نیندر سو جا، چاچا تو فرش تھیا بیٹھے، قصیدے مرتضیٰ دی شان دے جگنو سر ہلاو چا سنا دے وا، اے مولا تو کوستا جگ پوری دنیا
جدی مقام تے بیٹھو ملنگاں دے وچ میں بیٹھیا دا قصیدے مرتا دی شان دے جگنا سنا دے وا قصیدے مرتا دی شان دے جگنا سنا دے وا قصیدے مرتا دی شان دے جگنا سنا دے وا قصیدے مرتا دی شان دے جگنا سنا دے وا قصیدے مرتا دی شان دے جگنا سنا دے وا بیمار والے نعرے دی لوڑ نہیں، مل کے بولو خیبر دے میدان وچ نبیاں دے نبی اچھ میں کھڑا کے مدینے دے پاس منہ کر کے حقل مار کے فرمائی قاہر اللدو یا ولی الولی، یا جڑا بندہ ٹیک وچ بیٹھا سر ہلاندا ہے او با بیٹھا ہے مجلے سے جو دی ادھی توجہ ہے، یا قاہر اللدو یا مظہر الجائب یا مرتضی، تو سب بلائے بھائی آپ پتہ گال ہی کریں بیٹھے ہوئے، یا مرتضی علی یا علی ادرکنی میری مدد کو آ چاچا نبیت نبی سڈے خیبر چو علی سنے مدینے مرشد علی مدی امام حسین دی قسم ہے میں تو ہاں دے وچوں پڑھدا پیا تے تا کوئی کنو پیا دے اوتھوں کی دیواندا، لیکن جڑا بندہ ٹیک وچ بیٹھا ہے او میرے پیو کول نہیں ہلدا، مجلس توجہ نال بھائی نبیاں دے نبی ملنگ سڈا خیبر چوں پیر علی کتا سونا کتا جیو تو سہی جیو لا کر دے تو دیکھو تے جیو او ادھا ہوندا مجلس وچ پورا نہیں ہوندا، پیر علی سونا مدینے علی ٹردیا راہوار دے کول آئے گھوڑے دے کول آئے بابا میرا پڑھدا ہوندا یا علی ٹردیا اپنے دل دل دے قریب آئے، بول تھوڑا جا پچھلے اگلا سادہ لفظ علی دل دل دے قریب آئے فر جویں علی شہنشاہ فرمائے گھوڑا گھوڑا جواب لا دے جیوی جوڑا، علی آخ گھوڑا گھوڑا جوڑا، علی فرمائے گھوڑا تو جان دے میں علی پوری زندگی سختی نہیں کیتی ترے کم علی تیرے نال نہیں کیتے لگاؤں دی چک پیر دی اڈی چا بھگ علی تینو نہیں ملا اج مینو مدد واسطے وہ کھڑا بلند ہے جی مدد واسطے میں دنیا تے آیا، بول چھڑا کچھ نہیں ہوندا مل کے بولو حاضری، علی فرمائے جڑے تریے کم آج تے نہیں کیتے آج علی تریوے کر دئی لگام دی چھک دے سا پیر دی اڈی پچھلا نکا بولے دھوتی آلا تے کواں کالے کپڑے آلا تے کواں تو پیچھا دے تھے تے کواں، علی فرمائے مجلس پھسی پئی کوشش کرے دے ہاں جی یہ جڑی جگہ ہے نا
بابے بڑے بادشاہ دے مالک درجات بلند فرماوے. ای میں سمجھو کچی والے ذاکران دی اکیڈمی آئی سارے جن و شودے اللہ راہ سے پین مانگ کے کلندر مزاج سید ہر کہیں کو جہاں لیتی رہا ہے وہ چل تے او بادشاہ دی رکھ مجلس دی ابتدا تے تو سا نیندر سو جا مزہ تا گا آ گیا نا. بسم اللہ علی فرمائے گھوڑا ترائے کم جڑے نہیں کی دے آج علی تری اکر دی لگاؤں دی چک دیسا پیر دی اڈی مرے سا چاپا کی مرے سا ہی گل دا جواب دیو. آج دی دی قسم ہے پیچھے قصید دا شیر جانے تے تو سا جانو مرشد علی جو اتنی گلہ کی دے نا کسے ایرے غیرے نتو خیرے دی سواری دا گھوڑا تا نہیں پیر علی دی سواری دا گھوڑا ہے جڑے مرشد سارے بولو حیدری جڑے مرشد اتنی گلہ کی جن علی دی سواری دا گھوڑا دیکھا دا کھڑا ہے کرو تکلیف فدا مالا ذرا چاپا کی اٹھا تکڑا تھی بڑے مل کے بولو یہ دیکھ بھول گئی ہر شہر رول گئی ہر بندہ مل کے بولے ہاتھ بلند کر کے بولے حاضری آباد رہو مہربانی بابا اللہ تو کو کہیں دا محتاج نہ کرے امام حسین کے صدقے حالا کچھ ادھے پہ نیاز دے چھوڑو دو سو سو حالا دینے ہو چاہ جب آجے تو اتنے گھنے بڑا دیکھا دکھڑے کرو تکلیف نہ مالا ذرا چاپا کی اٹھا مردی کرو تکلیف نہ مالا ذرا چاپا کی اٹھا مردی میری رفتار تو دیکھو ذرا خبر چجاوردی میری رفتار تو دیکھو ذرا خبر چجاوردی اگر تیزی تو آجاوا ہوا نہ کرے ہوا روا اگر تیزی چاچاؤں راضی بیٹھے چاچا میں ہوں تارا فرمائش منی گئی ہوں میں چاچا آخا من کے انہیں آخیا جی سب کوئی نال قصیدہ پڑھا تے تو ہی پڑھ ہوں تسا میرے پڑھسو پچھلے تسا پڑھسو بابا فروت کو پڑھسو جی ایتھے بیٹھ جاتے دل چ پڑھ چھوڑا جی زبان حال چھوڑے میں قصیدے دا اتنے مرشد پڑھسو جی اے تہاڈا ساڈا عقیدہ ہک اپنے عقیدے دا ترجمہ پڑھنا جی بسم اللہ بروز محشر بادشاہ کو ہی سمجھو حاضر ناظر سمجھ کے ہر بندے پڑھنا جی دے میرے نال جر رل لیتا بسم اللہ جی توجہ ہے بابا او میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سر
کے بولو حیدری، ہاتھ پڑھو میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی، میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی، میرے جسم میں جان جب تک رہے گی میں کرتا رہوں گا سنا پنج تن کی، میں کیا اور میری حقیقت کا ہے سنا کر رہا ہے خدا پنج تن کی، ہاتھ بلند کر کے بولا حیدری دوسرے لیسے مہربانی سے مولا وقت آباد رہو جی، اللہ عبادت قبول فرماوے، سمجھ لے ساگ تھوڑا دور پڑھنی ہے پہاڑ پور نہیں تو لاز ابھی پڑھواں آج دی مجلس وہ بزرگاں دے حکم دی تعمیل سکا ہے اہل حرم سرکار وفا حضرت عباس دے دکھ پڑنے بسم اللہ، کسے کو کے پتا کون ہے عباس، ماں سید نے روکیا دن عباس تو بعد سیداں دے مان مک گئے، پیچھے جڑے بیٹھے ہو ایک میں گل کردا اپنی مجلس شروع کرن تو پہلے، ایک دن اے حافظ محمد علی خان سیدھا تھی بے اباسیاں ناس نہیں کب تھی بے تھوڑے جے مسائے پڑھ کھلنا نہیں ہسنا نہیں بابا سارا پڑھدا ہوندا اے علامہ اولاد دربال گرامی دی اے روایت ہے، انہاں لکھا ہے امام سید الساجدین گھر وچ کرئی مجلس کہیں کرائی بولو امام سجاد گھر وچ مجلس کرائی، امام بلایا ایک ذاکر نو، ذاکر ممبر تے آیا اس مجلس شروع کیتی حضرت عباس دے نام تو، بلکہ سرا لیو مجلس دے دوران امام بسم اللہ جڈ ہی ذاکر حضرت عباس دا نام چاویا امام سجاد اٹھی کھڑیا عباس دا نام آویا امام سجاد چاچا اٹھ کھڑے، وط مولا عباس دا نام آویا امام سجاد تو نیندر بیٹھا رہا میں تیرا اپنا مکھتا، امام اٹھی کھڑدا وی حضرت عباس دا نام تو وط نام آویا، اوکھا تھی کہ باکر دا بابا پتر دے مونڈے دا آسرا گھن کے اٹھی کھڑیا، مجلس مکی اے شاعر امام دے قدمے ڈٹھا آدھے مولا تسا امام ہو تسا نہ بابا ہو تسا نہ چاچا عباس امام نہیں، میں تہاڈے چاچے دا نا چاہنا تسا اٹھ کھڑوں دے ہو، مولا فرمائے تو دعا کر تیری میری قیامت تک زندگی ہووے تو میرے چاچے دا نا چاہندا رہے میں سجاد اٹھیندا رہا سا، تکو کے پتہ کون ہے سجاد اندے آسرے تے میریاں پھپھیاں وطن چھوڑا، رونا کر غریب بن کے، غریب بن کے سنا کر، بے نیازی نہ کیتی کر، ذاکر نہ سنے کرو ذکر سنا کرو، ذاکر نہ تے ذکر بسم اللہ، کہے کو کے پتہ کون ہے عباس، ایک لفظ آنکھاں جڑے پیچھے بیٹھے تواری خاطر آنکھاں ہاتھ کھڑا کرو آنکھاں، اچھا تواری توجہ ہو سی بابا، بابا میرا پڑھدا ہوندا ہی سات یا ساڑھے سات سال دا سانے سا، ساڑھے سات سال دا سانے عمر ہے حضرت عباس دی، عباس ہے ماں دے ویڑے، محمد علی خان پڑھدا ہوندے ماں دیکھ کیا دے غازی
زہر دی نماز نہیں بھی پڑھی آدھے اما پڑھی ہیں بیوی آدھی کدے پڑھی سر جھکا کر کے آدھے بھینی دے رلے بسم اللہ بیوی آدھے کدے پڑھی ہیں کتے بولو کتا پڑھی ہیں بیوی آدھے اسے واسطے بولائے کیڑی ہیں بھینی کون بھینی کہنی ہے بھینی سر جھکا کر کے آدھے اما آلیا تے چھوٹی سین میری بھینی بی بی آدھے اسے واسطے بولائے مو تیری بھینی نہیں اما میں علی دا پوتر نا بی بی آدھے ہیں تو علی دا پوتر اما بات کے لگ دیا بی بی آدھے او تیری سینی بندہ مجلے سے جائے ہی نہیں جڑا بندہ ہائے نہ کرے اما میں کون بی بی آدھے تو انہاں دا نوکر ہائے کر چھوڑے یار روڑ واس نہیں نا چاچا ہائے بندے دے واسطے تے اما اما آلیت چھوٹی سین میری سینی اما میں کون تو نہ دا بولو چا تو نہ دا نوکر اچھا اگلی گل لوہا ہوئے نا آج الحمدللہ تو سب پہاڑ تے پورے تے میں مولا گواہ چوبی پنجی سال ہو گئے پڑھتے اس سال نہ میں پورے پہاڑ بہو مجل سی پڑھیا تقریباً دو مہینے نا امام حسین گواہے میں 28 دے دین دی قسم یہ قرآن ہے میرے سر تے جڑے امام دی شہادت ہے اون دی قسم تھاری خوشامد نہیں ہی وے مخلص ادا دا ان شاء اللہ بی بی پاک دے صدقے اللہ تو کو جتھوں سن دے پیو ایتھے ثابت دے قدم رکھ آمین آکھو چا خلوص والے مولا گواہے ادا دار بسم اللہ کرم ماں کہ سو تیری بہنی نہیں او تیری سہنی ہن اما میں کہوں نہ بی بی آدھے تو انہ دا نو کر بی بی آدھے غازی منع پہ کر دیا ہر ویلے انہ دے ویڑے وینے تے کو چینین کھڑینین تھک پونین محمد دیا دھین ہائے کر چھڑائے ہائے کر چھڑائے شالہ تارے بچڑے جیون بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے بی بی آدھے ہر ویلے وینے تن چینین کھڑینین تھک جوانی نصیب ہوئی او تھک پونی ہیں او محمد دیاں دھیئن غازی تو کنیز دا پوتر ہے میں کون چوبی پنجی سال ہو گئے میں چار دفعہ امام حسین دا دوارا چوبی پنجی سال بلک سرا لیو بلک پورے پہاڑ دا پاکستان دا مجمع کنا بناوٹ کی تھی محمد دی دھی معاف نہ کرے ویڑے نہ کیا کر مولا غازی گواہ جڑے گھر دے ہوتے اللہ میں نے بندہ ضرور رو پوسی ماں آکھا انہاں دے ویڑے نہ کیا کر سر جھکا کر کے دا کھڑے اما تیرے حکم تو نہ نہیں لیکن اما تیری قسم ہے میری سہنی دے سوا نبدی نہیں اما جلے میں انہاں دے ویڑے میں نا میں کو اوپرے اوپرے رنگ دعا کرے دیا اما جڑی وڈی سہن نا کوئی وکری دعا کرے دیے میرے تدید کو وزا دیے گا بھی میں اتنے تہی جیوا جتنے تہی تو جیوے کیا بات ہے بھائی علمان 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 اچھا بسم اللہ جوانی ہوئی ہاتھ لا میں نہ کرا تھوڑا بسم اللہ کرا اما اما آدھے پہنے نماز اما مجھے نبتی نہیں اما جڑے والے بنجانا اوپرے اوپرے رنگ دعائیں کریں دیئے وڈی سینڈ تا کوئی بہو وکری دعا کریں دیئے آجے گا آجی دعا مانگ میں اتنے تے جیواں جتنے تے تو جیوے پورے پاکستان دا مجمع تہاڈے پیراں تے ہاتھ ہے اگلی گل دا جواب ضرور نوے جن کتے اے دعا منگدی ہئی اللہ جانے اسے کو گرم ریت تے سما کے شام کی وے ٹر پیا سی آدھی غازی تو سم گئے میں کو شام کی دی وے میں لے ہاتھ رج گئے کیا بات ہے الحمدللہ جی بسم اللہ کرن جی پوری ہو گئی جی نوکری بسم اللہ چاچا ماں منع کیتا ختم کرو ماں منع کیتا حضرت عباس پورا دن گزر گیا بھیڑی دے ویڑے نہ گیا چودھری صاحب پتہ نہیں ہر بندے واسطے ہر لفظ شاہ جی نہیں ہوندا
ہر بندے واسطے نا ذاکری دا ہر لفظ نہیں ہوندا، ہر ذہن دے بندے ہونن کوشش ہے جی بابا جٹھا وینا بزرگ ہیں ضعیف ہیں آدن بیٹا جا ڈھیر ہوا جلدی ہے جتھا بھا بلے جڑے سید بیٹھو پورا دن گزر گیا چاچا پورا دن گزر گیا پورا دن گزر گیا عباس بھیڑی دے ویڑے نہ گیا اچھا ہن ایک تاری خوش مولا دا واسطہ وے ہی کچھی تے دوے پورے ملک اے نہیں پہاڑ ہی کچھی تے پہاڑ پورے ملک فرق ہے کچھی نال ڈھیر ودی ہوندی زاکران دے پورا دن گزر گیا عباس بھیڑی دے ویڑے نہ گیا رو نہیں گل دا جواب رے جڑیاں اے دعائیں منگ دیا ہن بشاللہ بسم اللہ بسم اللہ جڑیاں دعا منگ دیا ہن غازی میں اتنے تے جیواں جتنے تے دوں جیویں عباس سارا دی بھیڑی دے ویڑے نہ گیا اللہ جانے بھیڑی دی کیویں گزری ہو سی ہائے کر چھڑا ہے بسم اللہ کراں جی الحمدللہ جدا شام ہون لگی ہے نا شام ہون لگی ہے وڈی بھیڑ نکی نو بلائے آکھے بھیڑ اپنا برقع پائیا اپنا چائیا بابا میں نہ پڑھدا ہوندا ہے اپنا پائیا تے میں دا چائیا اماں دے ویڑے جلو اللہ جانے اج عباس بیمار ہے دوویں بھیڑاں ٹر پئیاں اتھا آئیاں جتھا عباس مٹی تے کھیڈدا کھڑا ہائی آلیا سین قریب یہ دیکھ کیا دے غازی سر جھکا کر کہ دے جی مرشد آدھی بی بی دے غازی یا دے جی سین بی بی دے غازی اجڑ گئیاں کئی میلے میں کو سین سرے نے کئی میلے مرشد آدھی سرے نے میرے دیکھنا میں تری کے لگ دیا ہاتھ بان کہ دے توں سین بی بی دے توں کون آدھے میں تھوڑا نو کر پتہ نہیں لوہے دا بندہ ہوئے نروے زمانات نہیں بی بی آدھے میرے دیکھ نو کرے تو میرے متھے کیوں لگ دے میں کو ملیکہ تو پر دے میں نانے دے رہو دے تے ادھی رات کو میں دیا چھالا چھالا جنہ ماں کھا بسم اللہ جنہ بھیڑا کھزنا متھے کیوں لگ دے متھے کیوں لگ دے متھے کیوں لگ دے میں کو ملیکہ تو پڑھ دے اس لئے عباس دے جس ہمیں چھ لڑ دے چہرے تے میں ہوتی زردی ہے جیڑے گھر دے ہوتا ہے اللہ میں نے وہ بندہ ضرور آئے کرے بھیڑا کھز متھے کیوں لگ دے میرے بھیڑے کیوں آن دے سار جکا کر کر دے کھڑے معافی مگ دا جتنا آیا آیا وقت نے بھیڑے نہ سا نکی بھیڑا گوا لیا دے جنک نے دے میں عباس مر ویسی آ کیا بات مرشد آدھا بسم اللہ جنہ اے دے حیام آلہ بھی رہی اللہ جانے بسم اللہ کنا اندہ اللہ اندہ سن کے کی میں جیندیاں رہی ہیں اسے بزرگ ذاکر میرا بابا پڑھتا ہوندہ جنہ عباس لتھ ہے یہ حافظ محمد علی خان دی ذاکری دلافی ذاکری انصاف ہی مار گئے پہاڑا لے یہ توڑا علاقہ ہے مولا گواہ جیتا انصاف ہے بڑے ازتالے منصف لوگ ہوئے حافظ محمد علی خان پڑھتا ہوندہ ہی صرف عباس لتھ ہے میں نے بابا پڑھتا ہوندہ ہی عباس نہیں لتھا چوٹ مستور دا برکہ زین تو لتھ ہے ہوں لے علی دی دھی بی بیاں چلان کر کے دے بی بیاں میری برکے علی زمانہ تم ہو گئی ہے ہائے کر چھڑے بسم اللہ عباس لتھ ہے بڑا اوکھے تھی کہ امام حسین بیراو دے قریب آئے دچھے حسین دے قدمہ دیا ہٹ حسین دے قدمہ دیا ہٹ توجہ ہے بابا نیند حسین دے قدمہ دیا بڑے اوکھی پھسی مجلس مولا گوائے کوشش کرتے امام حسین دے قدمہ دیا ہٹ شبیر دے ٹورن دیا واو عباس دے کنہ تے پائی عباس دے لب حلے ہونٹ حلے امام حسین بھراد مہندن القلن ہولے لیواز پیان دے یار اتنے تے نمار ہیں جتنے تے میری لاش تے حسین نہ آوے بھرادی ڈاڑی چمکا دے اکھا بال میں پترہ مویا حسین آ شالہ تھوڑے بچڑے جیون بھائی شالہ تھوڑے بچ دے رہا بسم اللہ سیدہ دے غازی اوکھا لتھ ہے اوکھا لتھ ہے آدھے آقا نب گئی امام فرمایا دنیا تو ٹڑدہ پہ کوئی حسرت تھی تداس آدھے مولا کہیں دی حسرت کیڑی حسرت دنیا تے پہلی دفعہ آیا تیری زیارت کی تھی ہم ٹڑدہ پہ ہیں تیری جھولی میں نو کردہ سر رہے
اس تو بڑے بخت کے ہوئے امام حسین فرمائے نعمت دا غریب سمجھائی توجہ آئی تا سارے اندھی ہونا الحمدللہ نعمت دا پترا مویا سمجھائی آدم اللہ و تتا کر دینا میں گھوڑے دی دین تیام میری آنکھیں تیر لگا آئی میں جڑا دوئی آنکھیں چھ ریت تے رت پہ گئی ہے اکبر دا بابا من اطلا میری آنکھیں چھ ریت تے رت صفا کر میں دیکھا جنا دے میں جائیں بھیرا مرینو حسین کی میں ہونے ریت تے رت صفا کی تیس ختم ہو گئی نوکری سیدہ دگاوی ایک آسفی صاحب دا نوہ پڑھ دا ہوں دے چار مصرے میں آپ لکھائیں میں کو ترد بہن باندھی میرا بابا ہی پڑھ دا ہوں دے بسم اللہ کرا سیدہ دگاوی ہی سمجھے جی میں پردے سے کہ مسافر رل لے ہوئے سید مزدوری کیتی ہوئے خالی ولی ماں دا پترہ خالی نولا میں حیدر قرار دا پترے منت لا میں مزدوری کی تھی میں کو پوری زندگی میرے نوکر سروائی میرے تے منت لینے میں کو آخری بار بھرا سرے میں ہائے کر جا ہائے کر جا آدھے مدینے دسے اممہ تو پوچھی اممہ پاسے نلوازی سر جا میرا بچڑا ڈاڈا غریبی بسم اللہ حسین آکھے بھرا سر حسین کو جو حسرت آئی آخری بندے تک حسین کو جو حسرت ہے عباس کوئی تا حسرت ہو سی نا بسم اللہ کہ بھراو سر حالت کیڑی بازو ہوئے نا بھراو دے گل لٹ پایا بند کروں جی اچھا ٹھیک بسم اللہ کرا بازو تا کٹی گئے ہیں ہن توجہ کرائے چار یا پانچ منٹ بسم اللہ سر بلند کیتا ہے آدھے بسم اللہ حسین ویر آدھے بسم اللہ اکبر دا بابا عباس ارادہ کی دیتری جی دا براز اللہ حسین دا ہاتھ اٹھائے عباس دے موتے آئے فرمے دل بس کر گا دی آدھے سمجھ نہیں آدھی آدھے آپ آدھے آپ منہ آپ کر دے منہ آپ کر دے سیدہ دگا دی سمجھ نہیں آوڑی تمہیں کبھرا سلے لے میری بین دروازہ تے آئی کھڑی ہے میں کو آدھے حسین پاس تو پوچھ میں کبھیر سدے میں بھی باہر لگی ہے غازی میری نبوازی میری آلیہ بہرنا براہو دی مشک چاہی علم چاش ایک لاب سادہ میں پندہ جیوے میں حسرت ہے بابا جی میں محنت کی تھی وہ مجلس جوڑی نہیں دوار میں محنت دیر کی چلو جنہ دا وضو ہوئے وہ دعا کر چھوڑے جنہ دی آخی دا وضو ہونڈ تے نہیں ہویا ہونڈو نہ دی خاطر لفظ آدھا بیرا دی ڈاڑی چومی ایسا آدھے خیمے جل سے کیا کسو خیمے جل سے اتر بیرا دا لفظی محمد علی خان دا آکھا خیمے جل سے آدھے ایک زمانت رے امام فرمائے کیڑی زمانت آدھے میری لاش خیمے ونے تری بھین آلیا میری لاش تے وال نہ کھولے سیدہ دے کڑا ہو سکتا ہے تری لاش خیمے ونے میری بھینی دیوال نہ کھولے نہیں ہو سکتا میرا ہو دی مشک چاہی علم چاہے یا لی کر کے اٹھے تو میں پردہ پیا چمہ ویر دیماسا میں نے لکھے ہیں بھراو دی میں شک چاہی علم چاہے تھوڑے جہاں کھولے بھائی یا علی کر کے اٹھئے تو میں دب یہاں بھائی شاہ اٹھیا بھی رکھ گل لگے تو رکھا لی میں شک علم جاگے پتہ چھڑتا
تھوڑا جا بیا جا مملی جا ممل جی کو ہوئے حسین اچھا ایو اچھا بھائی نیاز حسین بہو اوکھا شیر پڑھو ہاں اجازت نہیں دے نیاز حسین پیرا تے ہاتھ ہی اندے بدلے بھرا بھرا وندا مانوں بولو پچھلے اسی دو بھائیاں چوی پنجی سال ہو گئے اے نہیں مولا دی نوکری دینے جزا کرن دا ہک بند لگے تے دھوتی جا کے جول پئی او ویندا پئی نہیں بھائی جڑا آیا روون واسطے کو چھوڑ کے کیوں بنے بندا میرا ایک بھائی ہے گھر ہے بھائی فخر چودھری صاحب کسور آباد تسے چا جان دے چاچا او چیئرمین ہے یونین کونسل چیئرمین گھر رہندا ہے اسی دو بھائی ہیں مینوں میری اگر دھی دکھی ہوئے اللہ دارو میری بھین دکھی ہوئے اللہ نہ کرے میرا پتر رکھا ہوئے میں کو یقین ہے جو میرا بھرا گھر ہے جڑا نہ بولے سی میدا نہیں علم والے دا حق رکھسی حسین بھرا دی داڑی چمکا دا بیٹھے غازی تیری قسم ہے تیرے آنیا تائی تیرے قاتلا میں کو بہو مار ہے ہائے کرچا ہائے کرچا میں تا کہیں دے پاس ہے نال رت رو لایا بیٹھا ہوئے ساکو ساجی ساکو مانیں حسین کو اس میں کو بھرا تے مانے دو ٹکے دا بندہ کیا میری اوقات ہے ٹکے اٹھو کھوٹا میں کو یقین ہے میرا بھرا گھر میں کو مانے حسین کو عباس تے مان کوئی نہ حسین بھرا دی داڑی چمی رنے اپنی حسرت بیان کی دیے رو کے کڑی غلط ہے ہاں بھائی سمجھتے پہ جو نا محنت علی مجلے سے ہے بھائی ہک مصرا بیا کیونکہ میں تھوڑے مزاج جاننا اے مصرا آصفی صاحب دے حسین علامہ وزیر حیدر فاضل نجف علامہ غضنفر دی استاد دی ڈگری دے بندے ہیں او فرمائندے ہیں جڑا بندہ رون دی جاتے جا ویسے پرسا پڑھ دے منہ تے سینے تے جڑے ویلے پرسا ختم کریندا ہے فوراً امام زمانہ اون دے رخسار دا بوسا گیندا ہے کوشش کریں تدا چہرہ امام دے بوسے تو ایویں لگا نہ ونجے پرسا پڑے جتا دل کی سینے دا یا سر دا یا چہرے دا پرسا ضرور پڑے بھرا کچھ ایندا ہائی بھرا کچھ ایندا ہائی یا علی کر کے اٹھ دے ہائے عباس کر کے جان پوندا ہے بار بار دروازے تے دیتے بھیڑ آئی کھڑی رونی رو کے کڑی گلا دیا ہمائی